پيارا دوستو، اسان جي سٻاجهي سنڌ ڌرتيء جي بهترين قلمڪار روحل ڪالوء جو نظم اوهان جي سماعتن جي نانء. هن نظم جو عنوان آهي تاريخ. هلي نيپال جو پورب، هماليا کٽ منڊو ڏسجي، ڀٽائي کيبرين آهي، رڳو ڇالئه کنڊو ڏسجي. اهي جاوا جا ساوا وڻ، انڊونيشيا ٿا اڪري پئون، ڀلي ٻيڙو نه ڏي پنهنجو، اسين ايشيا ٿا اڪري پئون. ڪٿي آ ڀر ڀنجو پنهنجي، ڪٿي ڌڱ ڌوڙ ۾ لٽبا. رهي آ ڀون پنهنجي جا، انهيء لئي پير هي ڦٽبا. رهي آ ڀون پنهنجي جا، انهيء لئي پير هي ڦٽبا. سنڌوء کي سينڌ جهڙو آ، سڌو گس سمنڊ پنهنجي ڏي. ڀريا آهيون نه ڀورا ڪي، کڻون ڪو نانگ لٺ سمجهي. پهون پهريل پنهوارن جون وريون آهن ته رت آهن. ڪٺو ٿو سنڌ کي ڌڻ مان، پٽيري پنهنجي پٺ سمجهي. پويتر بک ڏنئي اهڙي، اسين بس باهه پيا کائون. نه ڄاتو تو ته ڇا ٿيندو، اهي پانڊوب پاريا تو. اهي پانڊوب پاريا تو، اگهاڙيون ويا کڙيون کرڙي. نڙين ۾ تير تنهنجو هو. اهي آريا، دراوڙ ۽ سڀئي ڪورو به ماريا تو. جڙا رڳ ويد پنهنجي ۾، ڀلا گهوڙا به آهن ڪي. رڻن جي دز ڇنڊي تن تان، چندن جي باغ ۾ ٻڌبا. رهي آ ڀونء پنهنجي جا، انهيء لئي پير هي ڦٽبا. رهي آ ڀونء پنهنجي جا. انهيء لئي پير هي ڦٽبا. اهي نيئر ۽ نوڙيون سڀ، اهي ڏانوڻ به لاٿا تو. اهي هاٿي نه ڌارين ها نه اڇلائين اسان کي ها. انهن جي هاڻ پيرن ۾ لتاڙيا روز وينداسين. تون عالمگير جي رايا نه ائين ٺاهين اسان کي ها. ٺٽي ۾ پور چوگيزن پتو تنهنجو پڇايو هو. وڏي ڪرسي به تروٽ سان ٿلهي تي ڪالهه تنهنجي هئي. ڊٺو دودي جو گهوڙو هو. ڄمڻ تنهنجي تي ڇرڪيو هو. ڊٺو دودي جو گهوڙو هو، ڄمڻ تنهنجي تي ڇرڪيو هو. چنيسر ڪئي ڇٺي تنهنجي، وڳهي ۾ ڳالهه تنهنجي هئي. ولايت ٻيء ڏي ڄڃ ويندي، اجهو بس موڙ تون ٻڌندين. اجهو بس هاڻ شاديء تي، کلي کلجي به سڀ سڏبا. رهي آ ڀون پنهنجي جا، انهيء جا پير هي ڦٽبا. رهي آ ڀون پنهنجي جا، انهيء جا پير هي ڦٽبا. انهيء جا پير هي ڦٽبا.